80 ارب روپے دا تخمینہ لایا ڳیا ہا، لیکن بعد دے وچ اے کم ودھدیں ودھدیں اے 500 ارب کنے تجاوز کر ڳئے۔ ہݨ اتھوں اندازہ لاؤ کہ ایں کم دے وچ کتنا کرپشن تھئی ہوسی۔ 80 ارب کتھاں تے 500 ارب کتھاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد، تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، خیر خیریت ہے؟ یار، ٹھڈ ہے تے کیونکہ موسم ہے سردی دا، تے ایں موسم دے وچ نزلہ زکام ہے نا جیڑھا، او معمول سمجھیا ویندے۔ تے میکوں وی تقریباً کجھ ݙیہاڑے توں ایویں زکام دی شکایت ہے۔ ٻیا ٹھیک وے، خیریت ہے۔ اے سویر دا منظر ݙیکھ گھنو سئیں۔ اے سرمی دے پھل ماشاءاللہ۔ ٻیا ٹھیک ہی ویسی، امید کرنا خیر نال ہوسو اپݨے کم گزران دے اتے، اپݨی پڑھائی دے وچ۔ دیس پردیس میرے جتھاں وی ݙیکھݨ والے دوست ہن، اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان رکھے۔ تہاݙا پیار چاہیدے یار، تہاݙی محبت چاہیدی ہے۔ یوٹیوب دے اتے، فیس بک دے اتے کوشش کیتی کرو کہ جیڑھا وی میرا نواں آوݨ والا دوست ہے یا جئیں ٹائم تک میرے فیس بک پیج کوں فالو نہیں کیتا، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو یار، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ اچھا، مطلب صرف ویڈیو نہیں ہوندا، مطلب تہاݙے نال رابطہ ہوندے، مطلب جیڑھا ہے نا، حالات و واقعات کنے آگاہی ہوندی ہے۔ اچھا، میں جیلے اتھوں ویڈیو اپلوڈ کر کے بھیجینا، یعنی تساں پردیس دے وچ ٻہہ کے یا کتھائیں وی ٻہہ کے ہک ٻئے علاقے دی ثقافت ݙیکھݨ، اتھوں دے لوگیں دے جیڑھے نا، اپݨا جیڑھے ہک ثقافتی رنگ ہن، اٹھݨ ٻہݨ دے، اچھا، ایویں سمجھو کہ اوں علاقے دی روایات، اوں علاقے دی ثقافت، او ایویں سمجھو کہ ہک ثقافتی تبادلہ تھیندا رہ ڳیا۔ تے ایویں سمجھو کہ ہک میل جول رہ ویندے ساݙا۔ مطلب اے کہ موبائل دے تھرو، ولاگ دے تھرو، یوٹیوب دے تھرو، لیکن ہک میل ملاپ ہے نا جیڑھا، او ایویں سمجھو کہ بحال رہ ویندے۔ ول تہاکوں پتہ لڳدے کہ کیا تھیندا پئے فلانے علاقے دے وچ، شہر دے وچ کیا تھیندا پئے، اتھوں دیاں فصلاں کیڑھیاں ہن، اتھوں دے لوک کیڑھے ہن، انہاں دا طرز زندگی کیا ہے، طرز معاشرت کیا ہے۔ ایویں تہاݙے کمنٹس وغیرہ ݙیہدے ہیں، پڑھدے ہیں، بڑی حوصلہ افزائی تھیندی ہے۔ تے کوشش کیتی کرو یار، ساݙے نال جڑے رہ ڳئے کرو۔ اپݨا پیار ہے نا جیڑھا، اپݨی محبت، او دان کیتی رہ ڳئے کرو۔ اللہ تعالیٰ تہاکوں شاد رکھے۔ اڄ دا جیڑھا ولاگ ہے سویر دا، روٹین وائز جیویں ویندے ہیں شہر بازار، جیویں دکان تے تیاری ہے، کچی کنال دا کجھ کم تھیندا پئے۔ اے اقبال خان ٻیٹھے۔ السلام علیکم ادا، کیا حال ہے؟ اتھوں میں تقریباً روز گزردا اور ݙیہدے ہوسو، جیڑھے بندے میرے کوں روز ملدن، جیڑھے یعنی اپݨا ٹھیک ٻیٹھے ہوندن۔ دلدار، کیا حال ہن؟ ٹھیک ہی، خیریت ہے، خوش ہی۔ اے دلدار خان ہے، ہوا مشین ہے نال۔ دلدار، کیا حال ہن دا؟ ٹھیک ہی، خیریت ہے، خوش ہی، باڑی تکڑی۔ لڳے دے وچ بے انتہا کرپشن تھئی ہے، بے انتہا، جیندی وجہ کنے یعنی دا جیڑھا کم ہے، ایندی کنسٹرکشن ہے، او 100 فیصد صحیح کائنی تھئی۔ ایویں نا دلدار؟ بڑی کرپشن تھئی، اسیں چوکیدار کنے گھن کے انجینئر تک تے ٹھیکیدار تک سریا ویچے نے، اوندے بعد ڈیزل ویچے نے، سیمنٹ ویچی نے، ٻیا پتہ نہیں کیا کیا ویچے نے۔ بے انتہا کرپشن تھئی ہے۔ جیڑھے لوگ سائیکل تے چڑھے ودے ہن، کوئی یعنی سپروائزر ہا، کوئی انجینئر ہا، او اڄ، وعلیکم السلام، لینڈ کروزر تے چڑھے ودن۔ ہݨ ݙیکھ گھنو، اے تقریباً 2000، میرے خیال دے وچ 3، 4 دے وچ منصوبہ شروع تھیا تے 2022 مکݨ والا ہے، 3 لڳݨ، 23 لڳݨ والا ہے۔ جی، 2000، دلدار کٹھے ہوئے، 2003، 4 دے وچ منصوبہ شروع تھیا تے 2023 لڳݨ والا ہے۔ 20 سال ہک پروجیکٹ دے وچ لڳ ڳن تے او پروجیکٹ we صحیح طور مکمل کائنی تھیا۔ وجہ کیا ہے؟ کرپشن ہے۔ اگر مکیندن تاں کھوسن کتھوں؟ اے ٹھیکیدار کتھوں کھوسن؟ تے اے محکمے والے، سرکاری محکمے والے، او کتھوں کھوسن؟ اے شروع شروع دے وچ جیلے منصوبہ منظور تھیا ہا، ایندی جیڑھی ہک تخمینہ لایا نا ایندی لاگت دا، او ہا 80 ارب روپے۔ 80 ارب روپے دا تخمینہ لایا ڳیا ہا، لیکن بعد دے وچ اے کم ودھدیں ودھدیں اے 500 ارب کنے تجاوز کر ڳئے۔ ہݨ اتھوں اندازہ لاؤ کہ ایں کم دے وچ کتنا کرپشن تھئی ہوسی۔ 80 ارب کتھاں تے 500 ارب کتھاں؟ اے آکھݨ کوں تاں پکی ہے، لیکن تلے کوئی کائنی، یعنی سارا را مٹیریل ہے۔ اے سارا کچا کم ہے۔ مچھیاں کلیاں کھاندا پئیں۔ پل 13 دی تہاکوں اگر آ تاں میں جھلکی ݙکھا ݙیندا، نہ تاں بس وی ڄلدے پئے ہیں ٻیا۔ چلیندے کوشش کرݨ۔ السلام علیکم۔ ادا، آج سامان رکھیں۔ اُدھر پیو سئیں۔ السلام علیکم۔ وے۔ باقی ہݨ اساں پہنچ ڳئے ہیں اپݨی دکان تے سئیں۔ دکان کھولیندے ہیں، اپݨا کم کریندے ہیں۔ تے کٹھے ول انشاءاللہ یا رب دعائیں یاد کریسو، سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، سلیم سرمد کوں، تے فیس بک پیج کوں وی۔ تے دعا کرو ول انشاءاللہ کٹھے۔ اللہ حافظ۔